رفیق کا بیاریں۔ نڑی 10 درصد جو تھا نڑی۔ سوکڑا۔ سوکڑا؟ ہاں۔ شروع کشی۔ ادا خوش ہے۔ ناڑی طور خان، سیگو گوری، منیرا پٹوکاں، مرشی دا محفلہ کنگا۔ اے علاقہ مخ ماڑے ترمنا، ادا ناڑی طور خان اوتاکا محفل بیگا۔ مرشی محفل تاریخ سن 2021، سال 12ویں مہینہ، 12 تاریخ، ٹیم کو روش ہے، 10 بجہ بیگا۔ خاص کر سنگتانی فرمائش ہے۔ رفیق ءِ بازار با فرمائش ہے، عثمان فرمائش ہے، بشیر فرمائش ہے، شیر خان شاہد فرمائش ہے، ناڑی اصغر فرمائش ہے، بازار با۔ یکے استاد احمد گل رنگ فرمائش ہے، مئی طرف آ تاولا مندانی بازار با فرمائش ہے، کولو آ۔ استاد درخان فرمائش ہے۔ استاد درخان بازار با فرمائش ہے۔ مورز فرمائش ہے۔ مورز بازار با فرمائش ہے۔ علی جان شاہد فرمائش ہے۔ علی جان شاہد فرمائش دا بازار با۔ جی۔ میرو شاہد فرمائش ہے۔ میرو شاہد فرمائش ہے، کہ استاد میر بے شاہد فرمائش ہے بازار با۔ شاہد فرمائش ہے، رڑکنا حسن شاہد فرمائش بازار با۔ اور آرام جی فرمائش ہے، سنگ سیلا دا۔ سنگ سیلا دا، اور آرام جی فرمائش ہے، استاد احمد گل طرفا۔ کولو دا فرمائش ہے، استاد دوست بازار با۔ افضل شاہد فرمائش ہے، دلشاد فرمائش ہے، بازار با۔ رمضان شاہد فرمائش ہے۔ استاد میر گل فرمائش ہے۔ اللہ سنگتا دوستا خوش کرے۔ اللہ، اللہ رحمتانی بادشاہ درا دوست محمد مصطفیٰ ما امت تئی پاکیں نبی مار گڈ پاکیں متھانے دوزی ما بیت چمان شتاگو جنتا من سو گئے باگوئی ما ما کھڑے سالا علاوہ حکمتی کلمہ رسول میں مدد ہر دمار کاران کان شاعری شعراں سوا چانکی وقتی اڑی سمجھگاں کھڑ دے مردما وا صورت بزائے لیکھنے نی لڑ برادر خواہ پکائے انگیرت۔ اے اللہ گندے میل ساگا عالما تعریف کتگ پہ سنگتانی خاطرا تنگ کتا شاعر زکی ما جپ سیر سو کھڑا دا سیا سونار کدارا تنگوانی قیمتا مت زیادہ بدی بازو گوشا تھن لوٹے ڈسگا ارزی شاعری شعراں سلام می دوست جڑ دے صورتا ہم نئے بلوڑا آیتے نی نئے زمانہ حکمتا لنگلے بلا دیا کر کھدے گو کھندگا شکل بورا اوار می دوست موتی دفعات ٹھوک بردانی دوائی جو قیمتاں گی دنیا بردائی کا مکان گو ذات پھاڑی پاگلا تی رب آثار بے نگانی دمگات آم سرائے پچکاگا بسا ہمرگا۔ جی اللہ، اللہ چکاگا بسا ہمرگا چو فریا بوتلا دی تنگا کلی کران دد سوت کا دعائیں دنیا پیلی ڈولا گرگے نستن کسی تمازے بگوڑ والی لڑے فوٹ بوساری منا تئی سنگھر سوادے لتھیگی وارنے مگا چند ساری ماں برگا چڑگو ہٹے اگا منڈ سر آلی یا سمار تو بار ہٹا لئی رما بار ہٹا لئی رما اے بار ہٹا لئی رما۔ تئی دیم دی ہمے گچ ماہ خمرو۔ اے جوڑا دا بارے، برو اوارا چم بالی سو، اے رات کی چوٹ، دیر ما گدا گپا عاشقانی دامت، شابے گنا اولا خدا، ظلم ساگا ناحق، تئی محبت، چالی گزار تو کاٹ، مرداں صدا رفی فائدہ، کسان رو کستا نشتگا خالی پڑا اٹکر کرے۔ اللہ ای ترا فائدہ کسان زڑ، نشتگا خالی پڑا، مردمانی لولو کواک مسوچگانی زادرا، بینگا ورتی مرات چلو دلا، ہوگا گنا چو بھس کر دیتا۔ اے اللہ، روزگا بولا گھوڑا نڈا بستگا، تو بلد کی مسو بیت، خالی سو کھڑا، منا تارو، سوی یا چلے وی حلف، سرا سو میر روحی دا سنگا، من خدای، مرشدا تمی عاجزی ارض، مفر مفکگا دی محبتا، دنگالو سوچا وکیلے، کسی اٹکلا گوشتی بلمی گئے وانوا تو، تئی لائقا، برادرے کا لیکن، جوئے یرا، نی منا سوڑا نوا کمن راوا کسی گرا، سورتی دالا بھریا، آہ نوا سامی دلا، بالتا ملک کرتا پر فرق کھلوا، تو تھرا نئے کوئی بندہ کو بھلو جنبی اڈو ڈو سکھرا، دل تمی پر مسالہ مگن کھناگا تی سوا، لکھے دا وائدہ بلوچی مکو دا دکھ فیصلہ، شیبری ساہا نگر دیا، کنیانا سو کھڑا می آخری بیرا، ہمشنی تی گرا، تیرے سرا وا انصافا فیصلہ کن۔ تی گرا ایرے سرانی یا منا وڈا، نگر کیا بیار ڈکے سینگا، وڈ تئی جرما لگڑ ما لوٹگا یا تئی بلا ترا کونو، خوشی ملا سگ بخت سوبا عزتا، دے منا مردی زمانہ بیار ملا اے چمبوا ما آخری وعدہ ہمش، کھڑ نویگی یا پتانی لمبرا، منا دے بنگو پونا رافتا، ہلو، ہلو، ہلو۔ بنگو پونا رافتا ما 336 کھوڑے۔ اے اللہ نی 336 کھوڑے سی یکے دوبرا۔ 60 11 لکھگی ہے، ہٹ جنگی آخرا اے لمبر۔ ساحل یقین منڈا سگانی عالم آتی برادر۔ دستوں تیار مداخ نیٹوں تیارا۔ کرتگا وڈ مری یا گون کھول، اندرا تئی نام سلے میر ہزار، نشت وڈ مدوا، تئی میر شہزاد مری یا سنگتی یا گشترا دا میر مرد، خلاقی بازری خوشی دلا، مر سنگ شاہی بلوچن رحمت، سارا خدا می شاعری لک سلام خان مری، ازگرا بر خان نام قسم سمجھی باز ڈیہاں بودل، مسری میرا خان کنانی سمجھگ۔ ہر کسا پر دوست ناسی بازگی میں چین لوٹی فارسا۔ ہوئیگا گو خیر زیری بی وراگا لال چائے خیر ارزی مریم دستگا والا حضرا لا۔ شے سر جو شنی میں سے گاڑی سٹارٹ کرو۔ ہاں، دھنی گاڑی سٹارٹ کر۔